وشدل، وشدل، ما آتکن۔ بیا منی دلوش، منی ہمتوار، منی ہمدرد۔ وشدل، مرچی بازین تاکے لیٹینوں پشتا روون۔ تئی وشدلے بامی استارے جست، تو چی گوشے؟ او دلوش، بامے استار، ہما استار کہ بامے وہدا در کئیت پیش چہ روچا۔ پدا گوشنت نام بامی استار بیتگ، مقصد ہما بامی استار۔ وشدل، تو اگر ترا یکے جست بکن، اے وہد و زمانگے شما چینچک وہد اندازہ جتگ کہ زندگ مانیت؟ دلوش، 6 ماہ۔ بچہ دلوش، بامی استار بلوچانی تنظیمی بوتگ مغربی بلوچستان، بلے آ وتی پادانی سرا نبیتگ۔ آ فدایان ایرانی چیردستی تنظیمی بیتگ۔ و آ ہمے گوشتگ کہ شروع تو اگر باز شانس والا مردمے ببے، تو 6 ماہ زندگے، بلکہ ہفتگی ماہی دومی ماہ چہ اے دنیا بروے، بلے اگر سک باز خوش شانس ببے، گڑا 6 ماہ۔ وشدل، آ وہدا سک سوری سک باز بیتگ۔ ہو دلوش، آدی نہ نیٹ بیتگ، نہ تا بل ٹلپون۔ وشدل، ما، وشدل، من وشدل سکیں بے شانسی مردمے اوں۔ مئے بازیں ہم ملکی سنگتے گوں ہمے پارٹی ءَ وتی رابطہ کرتہ وتی ملک ءَ۔ کلندر بگی مئے وہد کہ رسید، مارا چٹی دا کہ من زاہدان ءَ دزاپ ءَ برو۔ آ وہدان سہر و پوپل ات۔ ما گریبیں بلوچی مردم وتارا پہ سکی سوری رسین و ایڈریس درگیجگ ہم جنجال بیت و ٹیلیفونی ہم نمبری مارش داتگ ات، بلے ایش انت کہ من ٹیلیفونی در بگیجون، تا ٹیلیفونی روڈا ہمے باجہ و ہمے ٹیلیفون اسٹاپ ءَ من ٹیلیفون کرت، کس ٹیلیفون ءَ نہ زرت۔ و مئے وہد قرار ساعت 1 ءَ بوتہ روچے۔ و اے ٹیما کہ من ٹیلیفون کنگاں، 13 منٹ گوستہ۔ شتوں ہما لوگ کہ منش ایڈریس داتہ، دروازگ جنوں، کس چست نہ کن۔ چیزے گھنٹہ رند پدا شتوں ٹیلیفون کرت، مردا چست کرت۔ گوشی، تئی وہد کدی بیتہ؟ من گو 1 ءَ۔ گوشت، تو کدی ٹیلیفون کتہ؟ من گو 13 و 13۔ گوشی، گڑا اے ہبرے؟ بہرحال، دلوش، تئی دلا درد میارون۔ ہما شروع ہم گوں ما چو وش نگوست کلندر بگی۔ وشدل، تو گوشے تئی خیالا بامی استارے مسترین گلتی ردی چی بیتہ؟ بچار دلوش، آ کہ کارے پڑا آینت، بی ردی و نبیت، ای غیر ممکنیں گپے۔ بلے منی خیالا ای مئے سنگت مسترین گلتی کہ تیاد مروچی من چہ کسی ء نہ اشکتگ۔ چونائی دلوش مردم بازین چیزی را نگوشیت، کبرا بارت گو وتا۔ ای پکائین تچکین گپے۔ بلے لہتے ہما کہ خاصیں نقص کسان مرسیت، گوشگی بلکن بہترین بیت۔ چونایا دلوش اگر ای کجام بام استارے وہدے کسانے، وہدے سنگت اگر ای کتابی صورتا بیارتنہ، بلے ای ہچ وڑ کتاب نبوت، پچی ہر یکی را وتی قصہ انت، وتی جنجال انت، وتی دیستگین ہما کہ وتی پادانی ردا وتی چمانی سرا دیستگ انت۔ دلوش مسترین، مسترین۔ بچار بامی استارا رند چہ اشی کہ مئے ما سنگت پارٹی بازینے جنگ بیتنت و ما شتیں کراچی و پاکستان ء۔ ہاں، پاکستان بیتہ، ماہے باریں کراچی بیتگیں، بلے چون ماہ ہمے بزگیں کوہ ڈوکاں بیتگیں۔ بامی استارا دو کیسٹ دات، آشوبی دیوان نمبر 1، 2۔ نمبر 2، خاص 2، ہمے وہد انت کہ مئے بازیں سنگتے کوہ ڈوکان ات۔ آزات جمالدینی ء ما عہد کنین، پیمان کنین، آزات بلوچستان کنین۔ بشیر بیدار، نصیر، گل خان، شرترین، بلوچی ترین در چتگ انت و ای دومی نمبر ء بلوچی آشوب دیوان آتکگ انت۔ ای گپ ہما مردمئیگ انت کہ ناسیونالیست بلوچی گپا چنت۔ بامی استار یک چیر دستی ادارے بیتگ فدایانی کہ آ وتارا سوسیالیست و کمونیست و دموکراتیک زانتگ۔ منی وڑیں مردمے ہر وقت کہ سید ء نصیر ء گپے بدیں زاہے داتہ، گڑا ما چیزی برا بد برتہ، چیزی برا پاد آتکگیں بہ جنگا۔ بلے ای دومی آشوبی نوار مئے بزگیں بلوچ ہما کہ کوہ ڈوکان تن دلوش تو زانے بلوچی پشک چون پراہاں۔ ای ٹیمبا مارا بازینی ہمے پراہیں پشکا جاگاہ نبوت۔ تو اندازہ بجن۔ دلوش گپ بازیں دراج کش بیت باز۔ بیال مکن باندا۔